قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. وبفضل بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. وقال الله تعالى في مقام آخر: وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لكفور مبين. وقال الله تعالى: لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال رسول الله صلى الله عليه وسلم: إني أباهي بكم الأمم يوم القيامة. وقال رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس قولوا لا إله إلا الله تفلحون. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الهاشمي المدني المكي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. دنیا میں جتنے لوگ ہیں قابل احترام کے، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں جتنے لوگ ہیں قابل احترام کے، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ وقال اقبال رحمه الله الذي أشعر من سواكن بر الصغير المشرقية: چو می‌گویم مسلمانم بلرزم، چو می‌گویم مسلمانم بلرزم، که دانم مشکلات لا اله. محترم و مکرم حضرات، جامع مسجد انوار القرآن ءِ توکا تشریف فرما منی مسلمانیں واجہ و دوست و بزرگاں، لوگانی توکا گوشداروکیں مسلمان مات و گہاراں، چہ درستاں چہ پیش تمامیں تعریف، تمامیں حمد و ثنا ہما ذات بابرکت ئیگاں کہ آ پاکیں ذاتا، آ بابرکتیں ذاتا منا و ترا بن مانگے بغیر کوئی چاہت و طلبیا چہ شکم مادرا چی لا الہ الا اللہ محمد رسول اللہ ءِ پیمیں یک عظیمیں دولتے عطا کو کہ منا و ترا چہ ماتے گٹا چی مسلمان جوڑ کو۔ اشی ءِ سرا من تو رب العالمین ءِ ہمینچو شکرا بھی ادا بکناں، شکر ادا کنگ نبی، چیا کہ رب العالمین ءَ منا و ترا را مسلمان جوڑ کتا۔ ای تو یک گپے، لیکن رب العالمین ءِ جو آ انعامات آں، رب العالمین ءِ جو فضل آں، رب العالمین ءَ جو منی وتی سرا اکرام کتا، یقین بکن سجیں زندگی من تو اگر آ اکراماں، آ انعاماتاں شمار کنگ ءَ بلگاں، من تو آیانا شمار بھی کت نہ کناں، من تو آیانا وتی گنتی ءِ توکا بھی آورت نہ کناں، پرچا کہ رب العالمین ءِ انعامات منی وتی سرا ہمینچو بازاں کہ آیانا من تو وتی محدودیں دماغ ءِ توکا جاگہ دات نہ کناں۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ او تربت ءِ روشن ضمیر، اگر تو منندے، اگر تو غور و فکر کنگا بلگے، رب العالمین ءِ انعاماتانی بارہا، ہما اکرام کہ رب العالمین ءَ تئی سرا کتگاں، یاد بدار، تئی سرا بلائیں فضلے، بلائیں کرمے، بغیر کوئی محنتیا، بغیر کوئی جہدیا، بغیر کوئی طلبیا، بغیر کوئی کوششیا، رب العالمین ترا ماتے گٹا چی مسلمان جوڑ کو کہ قیامت ءِ روچ رب العالمین ترا گوشی، فادخلی فی عبادی وادخلی جنتی، منی نیکیں بندانی توکا داخل بو، منی جنت ءَ داخل بو۔ حالانکہ من تو گندگا ہاں، منی وتی علاقہ ءِ توکا، منی وتی چاگرد ءِ توکا، منی وتی بستیانی توکا، منی وتی ہمساہگ استاں، من تو گندگا ہاں چچو مردم جہنم ءِ نیمگ ءَ روگا ہاں۔ مرچی جامع مسجد انوار القرآن ءِ توکا من تو وتی رب العالمین ءِ رضا کنگ ءِ واسطہ، آئی ءِ رضامندی ءِ واسطہ، آئی ءِ خوشنودی ءِ واسطہ اتکا ادا جمع ہاں۔ اللہ ءِ گپانی گوش دارگ ءَ، قرآن ءِ گوش دارگ ءِ واسطہ، محمد عربی ءِ گوما محبت ءِ اظہار کنگ ءِ واسطہ من تو جمع ہاں۔ لیکن خدا ءِ قسم، یک طرف ءَ چوگان بوگ ءَ، یک طرف ءَ اللہ ناراض کنگ بوگ ءَ، یک طرف ءَ اللہ ءِ سرزمین ءِ سرا اللہ ءِ نظامانا درہم برہم کنگ بوگ ءَ، یک طرف ءَ اللہ ءِ سرزمین اور اللہ ءِ زمین ءِ سرا نندوکیں انسان اللہ ءِ نافرمانی ءَ کنگ ءَ۔ منی عزیزاں، اے فتنہ ءِ، اے فتنہ ءِ خرافات اور معصیتانی دور ءِ توکا من تو بچتگ ءَ، مات ءِ گٹا چہ منا ترا اللہ اسلام عطا کتا۔ اے بلائیں نعمت اے۔ اے نعمت ءِ من تو قدردانی ءَ بکناں۔ لئن شکرتم لازیدنکم۔ رب العالمین فرمانی، اے نعمتانی سر اگر شکر کنے، اگر اے نعمتانی سر تو شکر کنے، من اللہ رب العزت اے نعمتاں اور بڑھائیں۔ اگر شکر کنے، ہما نعمت، ہما انعام کہ اللہ تئی سرا کتگاں، آ رب العالمین اور بڑھانی۔ منی عزیز و دوستاں، یک انعام مزنی اکرام اللہ رب العزت کہ اللہ رب العزت منا و ترا را بن مانگے بغیر کوئی چاہت و طلبیا مسلمان جوڑ کو۔ اور پدا منا و ترا را کجام نبی، پاکیں و دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم وڑی یک عظیمیں نبی منا و ترا عطا کو کہ آ نبی ءَ پوریں عرب سرزمین ءِ سرا اللہ ءِ قرآن گوشگائیں، فقد لبثت فیکم عمرا من قبلی، یہ ہما پاکیں و دریں نبی ایں، 40 سال شمے توکا یہ اشیا زندگی گوازینتا، عرب سرزمین ءِ سرا اشی گونڈوی گوستا، اشی بچپنا گوستا، اشی لڑکا پنا گوستا، تمامی زندگی گوازینتا، 40 سال عمر عزیز ایں۔ 40 سال نبی، آ پاکیں دریں نبی، پوری عرب ءَ را چیلنج ایں، پوری دنیا ءِ انساناں را چیلنج ایں۔ فقد لبثت فیکم عمرا من قبلی، 40 سال من محمد ءَ شمے توکا گوازینتا، پوری کائنات ءَ را چیلنج ایں، یک عیبے من محمد ءِ توکا بیار۔ قرآن گوشنا۔ اے وڑیں پاکیں و دریں نبی اللہ پاک منا و ترا را عطا کو۔ تو منی عزیزاں، من تو قدردانی بکناں، من تو شکر بکناں، وما قدر اللہ حق قدرہ۔ اور کہ اللہ ءِ حق قدر ات، اور کہ قدر کنگی انسان، اللہ رب العزت حق قدر ادا کرنا۔ تو منی عزیزاں، من تو ہمینچو شکر گراں، اللہ رب العزت منی وتی انعاماتاں اور بڑھائینی۔ اگر چک و اولاد ہستیں، اشی سرا من تو شکر گراں، چک و اولاد من حیث چک و اولاد بی، آ چک و اولاد تئی واسطہ دنیا و آخرت ءَ چمانی ٹنڈک جوڑ بی، آ چک و اولاد تئی واسطہ یک چکے جوڑ بی، لیکن من تو اشی سرا چی بکناں؟ شکر بگراں منی عزیز و دوست۔ اور یاد بدار شکر چیا رو؟ الشکر فعل ينبئ عن تعظيم المنعم لكونه منعما، سواء كان باللسان أو بالجنان أو بالأركان۔ شکر چیا را گوشگ بی؟ شکر تعریف را بزان۔ شکر گوشگ بی ہما فعل، ہما کار، ہما امر، ہما کارا را گوشگ بی کہ آ کارے کنگا چہ ترا اللہ ءِ انعام کنوکے، آ منعم ءِ، اللہ رب العزت ءِ ذات ءِ بڑائی، آئی ءِ کبریائی، آئی ءِ بلندی، آئی ءِ مزنی ءِ خبر ءَ ترا بداں، اشی ءَ را شکر گوشگ بی۔ اگر زبان ءِ سرا گرے تب بھی شکر ایں، اگر وتی حرکتانی سرا گرے، اللہ رب العزت ءِ منادی مؤذن پنچ وقت ءَ ترا آواز دیگا ایں، بیا اللہ ءِ نیمگا، صدا بلند بوگا ایں، بیا اللہ ءِ دربار ءَ بیا، تو رجوع کنے لبیک، یا اللہ لبیک، اللہم لبیک گوشے، اے اللہ من حاضر ہوں، من حاضر ہوں، تو فوراً کائے مسجد ءَ، اے بھی یک شکرے، تو وتی پادانی سرا پیداکے مسجد ءَ، اے بھی شکرے۔ تو شکر یاد بدار صرف زبان ءِ نام نہ ایں منی عزیزاں۔ تو منی اللہ رب العزت منی تئی سرا انچو انعام کتا، انعامانی ہمینچو من تو قدردانی بکناں کم ایں منی عزیزاں۔ پرچا کہ اللہ رب العزت انعام سک باز منی عزیزاں۔ واجہ رسول اللہ صلی اللہ، اللہ رب العزت ءَ قرآن مجید ءِ توکا اے امت ءِ چون چون تعریف کتا۔ لقد احصاهم وعدهم عدا۔ یک یک اللہ فرمائنی من شمارا چنتا، یک یک شمارا چنتا۔ اے امت اللہ رب العزت را انتہائی پسند ہے، انتہائی محبوب ہے، انتہائی مرغوب ہے رب العالمین را کہ یک یک رب العزت شمارا چنتا۔ کنتم خیر امۃ اخرجت للناس۔ شما بہترین امت ہے، رب العالمین فرمانی، بہترین امت ہے۔ اے امت را اللہ رب العزت را انچو فضیلت عطا کتا، اے امت را انچو شرف حاصل کتا۔ تو منی وتی باید رہے منی عزیز و دوستاں کہ اللہ رب العزت منادی، اللہ رب العزت مؤذن، خاص کر اے رمضان المبارک بابرکتی ماہ کہ روان دوان و انتہا تک سریں، من تو بچارے رمضان المبارک ماہ توکا من تو وتی ربا را راضی کو، آیا رب العالمین احکامات اور فرمانانی مطابق وتی زندگی گوازیں؟ اے رمضان صحیح گوازیں، اللہ ءِ شکر گزاریں بندہ بوتاں یا نہ اللہ ءِ نافرمانیں بندہ بوتاں؟ تو یک یک منی عزیز و دوستاں، اے جست با منا و ترا را۔ تو منا و ترا رب العالمین نے چوشیں بلائیں انعام اور اکرام داتا، چوشیں عزت عطا کتا، تو اے عزت اے اکرام قدرا بکن منی عزیز و دوستاں۔ اے وڑیں پاکیں دریں رسول منا ترا اللہ پاک عطا کتا۔ اور بالخصوص رمضان المبارک ماہ، مرچی من تو بچاراں اے تمامیں ماہانی توکا اللہ ءِ رسول فرمائے، سید الشہور شہر رمضان، تمامیں 12 ماہانی سردار رمضان المبارک ماہ۔ اے ماہارا چوشیں بلائیں عزت اکرام اللہ عطا کو، چوشیں بلائیں فضیلت اللہ عطا بھی ماہارا، چیئے وجہ چی؟ چیا کہ انا انزلناہ فی لیلۃ القدر شہر رمضان الذی انزل فیہ القرآن، پرچا کہ اے ماہ توکا اللہ رب العزت قرآن نازل کو۔ ہر چیزے نسبت کو قرآن بہ بی، رب العالمین آئی را روچ پہ روچ بڑھائینی، روچ پہ روچ آئی عزت و اکرام دن بہ دن بڑھائینان کا، روچ پہ روچ رب العزت آئی را چمکائینی منی عزیز و دوستاں۔ ہمے پیم اگر منی و تئی نسبت بی اللہ ءِ قرآن ءِ گوما بہ بی، من تو بھی چمکاں منی عزیز و دوستاں۔ اور آ مردمان کہ قرآن گون نہیں، آ کہ قرآن ءَ چہ دور آں، آیانی مثال چی ایں؟ اولئک کالانعام بل هم اضل۔ آ چہ جانور و درندان چہ بھی گنتریں گمراہ انسان۔ تو قرآن انسان ءَ را انسان جوڑ کا۔ ہمے پیما اے قرآن رمضان ماہ را اللہ رب العزت ءَ چوشیں اکرام اور عزت داتا۔ ہمے پیما اگر قرآن دامن ءَ من تو مضبوطی ءَ گراں، قرآن مطابق زندگی گوازیناں، انشاءاللہ العزیز اللہ پاک مارا و شمارا بھی کامیاب کن۔ منی عزیز و دوستاں، زیادہ وقتا مبارک نہ لوٹیں، ہرچی گوشت اشکنگ بو، اللہ رب العزت اشانی سر عمل کنگ ءِ توفیق بداں۔ اللہ پاک مارا شمارا وتی دین اسلام، قرآن، وتی پاکیں نبی صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کو محبت نصیب بکن۔ وما علینا الا البلاغ۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.